خبر به آهي جاني بيوفا آهين تون خبر به آهي جاني بيوفا آهين تون پوء به دل صفا مڙي ئي نه ٿي پيار تنهنجي ۾ پاڳل آهي پيار تنهنجي ۾ پاڳل آهي ٻئي ڪنهن سان دل جڙي ئي نه ٿي خبر به آهي جاني بيوفا آهين تون پوء به دل صفا مڙي ئي نه ٿي. السلام عليڪم يا علي مدد دوستو مان آهيان توهان جو پنهنجو اختيار علي دايو ۽ 2018 جو نئون ڌماڪو ۽ زبردست مان ڏکايل پروڊڪشن ۾ هينئر ڪيسيٽ ڪري رهيو آهيان جنهن جو پروڊيوسر آهن منهنجا پيارا دوست وحيد شيخ صاحب ايوب شيخ صاحب رابطي جي لاء وحيد شيخ صاحب zero three double zero nine seven five seven one four one ۽ جن سليڪشن ڪئي آ اهي به منهنجا پيارا دوست آهن سليڪشن حفيظ بليدي صاحب، صوبو خان ڇڄڻ صاحب، برڪت ميرالي صاحب ۽ انور چانڊيو سعودي وارو منهنجو پيارو دوست ۽ راحت ڀٽو صاحب ۽ ٻيو جنهن جون اسپيشل thanks جن جون مهربانيون آهن نذير جتوئي دبئي وارو منهنجو پيارو دوست بچپن جو ۽ جلال شر صاحب اهو به دبئي ۾ رهندو آهي ۽ ٻيو منهنجو پيارو دوست غفار لاشاري جيڪو ساگر شاهه جو دادلو شاگرد آ زبردست شاعر آ ۽ اسد پهوڙ ۽ چيف سليڪشن ڪئي آ جيئن ته توهان کي خبر آهي يارن جو يار سڀ سان ڪندو آ پيار فنڪارن سان شاعرن سان پروڊيوسرن سان هيرا پناهه دشتي جيڪو يارن جو يار آ. دوستو جيئن پهريون ڪيسيٽيون منهنجون اينديون هيون انهن کان به وڌيڪ هينئر ڪيسيٽ 2018 جو البم ايندو انشاء الله ڏکايل پروڊڪشن ۾ دوستو ٻڌڻ نه وساريندا السلام عليڪم يا علي مدد.